بسم اللہ الرحمن۔ حاجی ارشاد صاحب ساݙا ہمسایہ ہے، قریبی ہمسایہ ہے، تعلق ہے ساݙے ٻنے سوانری۔ انہاں دا قتل تھیا ڳیا ایں جائیداد دے پچھوں۔ پوری تحصیل کوں پتہ ہے۔ مقتول دے مرݨ، گولیاں لڳین، اوں ویلے وی مقتول نے بیان ݙتن۔ پچھے پولیس نے کوئی دشمنی؟ اوں آکھیا میری دشمنی صرف بھائی نال ہے، ہک قاتل ہن جیڑھے میرے کرائے دے۔ انہیں بیان کوں پولیس نے دروزر رد و بدل کر ݙتے۔ ہسپتال دے وچ وی مرݨ والے دے بیان ہن اور ملتان دے وچ وی بیان ہن، او بیان چلے ڳئے۔ اوندے بعد رقبہ وراثت ہے، حاجی سجاد دا گھدا ہویا۔ وراثت دے تے ٹھیک ہے، ورثا دے تے تقسیم تھئے۔ جیلے حاجی کریم بخش مرݨ پئے، اوں ویلے رقبہ کائنی انتقال تھیا۔ حاجی کریم بخش دے باقی دھیریں پتریں دے گھر والی موجود ہے سجاں، اوندے تے تقسیم کیوں نہیں تھی ڳیا؟ تحصیلدار کتھاں کیڑھے قانون دے تحت انتقال کیتے؟ وجوہات ݙساوے تحصیلدار صاحب۔ تحصیلدار جو اتھاں رہے، ایویں بغیر ثبوت دے ورثا ݙساوے جو کیڑھے طریقے نال، کیڑھے ورثا دے نال تھئی پئی، گھر والی موجود ٻیٹھی ہے ہک، اوندے دھیریں ہن، پتر ہن، ہر جا تے تقسیماں تھیندیاں رہن، اساݙے ذاتی تقسیماں تھین، اے بیان جعلی تھی ڳئے۔ ݙوجھی ڳالھ، جیڑھا ہݨ رقبہ وکیا ڳئے غیر قانونی طور، انہیں دا حق بݨدا اتھاں آوے نا انہیں ٻالیں دے کول۔ رقبہ بھائی وکدا پئے، تساں گھن سڳدے ہو تاں تساں گھنو، نہیں گھندے تاں اساں رقبہ گھندے پئے، اساں کوں مشترکہ رقبہ ہے، کتھوں نکال تے ݙیسو۔ انہیں نہیں کیتا۔ انہیں ݙنڈے دے بل بوتے دے اتے آ تے ٻال سمیت تے پیرا فورس کوں نال گھنن، تحصیلدار دا عملہ نال ہا، ساری پولیس گھن تے اتھاں رہن ظلم کرݨ۔ اے ظلم نہیں؟ انہیں دا حق بݨدا اتھاں آ تے پچھے نا، انہیں ٻالیں کوں نہیں پچھا ڳیا۔ جیڑھلے طریق توں پیش اتھے سٹے ݙکھائے نے، پچھے پولیس وی پہنچ ڳئی ہے، سارا کجھ تھی ڳئے۔ اے قانون اساݙے ملک دا، اے تحصیلدار دا حال ہے اور اساݙے عملے دا حال ہے، جیڑھا سرکاری افسر بݨ تے کرسی